ڇا ٿيو آهي ماسات؟ ايڏو مايوس ڇو آهين؟ ڪجهه به ناهي پارس. ڪجهه ته آهي. چيم نه ڪجهه به ناهي. ايترو رکو ڇو ٿو ڳالهائين؟ عمران، ڪڏهن ته مرڪي جواب ڏيندو ڪر. سدائين توکي مرڪي ڏيکاريان، پنهنجا ڏند ڪڍي ڏيکاريان. دماغ ٿي ويو اٿئي خراب. ماٺ ڪري ويهه. تون منهنجو شريڪ حيات آهين. توکي مايوس ڏسي ڪنول جي گل جيان بي رنگ ٿي ويندو آهيان. بيروزگاري تنگ ڪيو آهي تڏهن پريشان آهيان پارس. تو وٽ ڪو ان ڳالهه جو حل آهي؟ تو وٽ ڪو روزي جو ذريعو آهي جو هر ڳالهه تي ضد ٿي ڪرين؟ ماسات، خدا ڪندو ڪو نه ڪو روزي جو ذريعو ملي ويندو. تون پريشان نه ٿي، اونئن به اسان بک تي ڪونه ويٺا آهيون. ڪڏهن ڪڏهن اهو سوچيندو آهيان ته اهي ڊگريون ڪهڙي ڪم جون، جيڪي بريف ڪيس ۾ سانڍي رکيون آهن. پارس دل چوندي آهي ته سمورين ڊگرين کي باهه ڏئي ساڙي ڇڏيان، جيڪي اسان جي آفيسرن جي اڳيان ڪوڙيون آهن ۽ ردي ڪاغذ جيتري اهميت به ناهي انهن ڊگرين جي. جيڪي اسان محنتون ڪري حاصل ڪيون آهن، ڏک ڪاٽي تڪليفون ڪري اهي ڊگريون ورتيون آهن، جنهن کي حاصل ڪرڻ لاء ڏينهن رات محنت ڪئي آهي. ماسات، ڊگريون سڄيون سچيون آهن، پر اهي آفيسر نور کان نابين آهن. انهن جون اکيون پئسي سان کلنديون آهن يا ته وري ايتري سفارش هجي، جيڪو هن انڌن جون اکيون کولي. پارس، اسان وٽ ته نه پئسو آهي ۽ نه ئي وري سورس. مون ادا ماجد کي چيو آهي ته تنهنجي نوڪري لاء ڪوشش ڪري. ڇا؟ ماجد کي منهنجي نوڪري لاء چيو اٿ؟ ها عمران، مون ادا ماجد کي تنهنجو فائل نمبر ڏنو آهي. ادا ماجد جا واسطا آهن. خدا ڪندو توکي پوليس ۾ ايس I جي نوڪري ملي ويندي. ماجد مون کي نوڪري وٺي ڏيندو پارس. رانڌو ٺهيل ڪم به ڊاهي ڇڏيندو. تنهنجي ڀاء جي مون سان ايتري دل آهي ڇا؟ ائين ڪونه آهي. ادا ماجد توکان ڪاوڙيل ڪونه آهي. تون غلط نه سوچ. ڪجهه به آهي پر مون کي ماجد جي مليل سورس سان نوڪري ناهي ڪرڻي. پارس مان دشمن جي زهر جو ڍڪ مرڪندي پي ويندس پر ماجد جو احسان ڪونه کڻندس. پر ماسات. بس! ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.